ہوپ پبلک ہائی اسکول بسیم ءَ 2017 سالینی چکاس ءُ دہمی جماعت ءِ نودربرانی شرپ ءَ پر مڑاہیں مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ نودربرانی نیام ءَ گشتانکی مقابلہ بوتگ۔ نودربراں وزمت وانتگ ءُ ٹیبلو ہم پیش کتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان ڈی ڈی او واشک محمد ایوب بوتگ۔ اے درگت ءَ محمد ایوب ءَ تران کتگ ءُ گوشتگ کہ واشک ءِ اسکولاں من اے رنگیں مراگش نہ دیستگ۔ ہوپ پبلک اسکول ءِ نودربراں اردو ءُ انگریزی ءَ جوانیں گشتانک داتگ، جوانیں کسمانک پیش کتگ۔ ہوپ پبلک اسکول ءِ ڈائریکٹر عبدالکریم بلوچ ءَ تران کتگ ءُ گوشتگ، استادانی محنت ءُ مات ءُ پتانی کمک ءُ تعاون ءِ سبب ءَ ہوپ پبلک اسکول ءَ گوستگیں 11 سال ءَ جوانیں نودربر پیدا کتگ ءُ بسیم ءِ نام روژنا کتگ۔ مراگش ءِ گڈسرا نودربرانی نیاما داد ءُ انعام بہر ءُ بانگ کنگ بوتگ۔